السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، إن شاء الله تكونوا كامل بخير. حبيت نوصل ميساج أولا ألف ألف مبروك وهنيئا للشعب الجزائري بفوزه على نظيره التونسي، والحمد لله على هذا النتيجة الرائعة، وألف ألف ألف مبروك للمنتخب الجزائري. ثانيا دائما كل الدروس اللي راني نحطها في الفيديو دائما راني نقول هذه الدروس نوجهها بالدرجة الأولى إلى الأولياء. لماذا؟ لأن الأولياء الأمهات بالدرجة الأولى راهم يتعبوا مع الأبناء نتاعهم، وأنا راني نوري لهم يعني الطريقة الصحيحة كيفاش حنا نخدموا في الأقسام مع هذا النوع من الدروس أو التمارين. أنا راني نوري للأمهات يعني يخدموا بنفس الطريقة اللي نعملوا بها في القسم، يعمل بها أو تعمل بها الأم أو الأب في المنزل مع الابن تاعه. اليوم خصصت لكم حصة لا ليكتور، حصة القراءة. رانا كما على بالكم رانا في بروجي نيميرو 2 سيكونس نيميرو 1 سي ان ليو اكسبسيونيل. التكست نتاعي الموجود هنا على باج 38 انتيتولي او موزي دي زانيمو، في متحف الحيوانات. يلا مع بعض نشوفوا هاد لا ليكتور ونطرحوا الأسئلة ونجاوبوا مع بعض. Alors, Horace s'ennuie tout seul à la maison. Horace s'ennuie tout seul à la maison. Horace هذه une personnage غادي نتعرفوا عليها خلال النص، نعرفوا شكون هذا Horace. Alors Horace s'ennuie tout seul à la maison معناها راه متضايق هذا Horace في المنزل من راه وحده. Alors ici il allait au musée معناها ولو كان يخرج ويمشي وين au musée إلى المتحف. D'un bon il est dehors. Alors تنتم هو حب يخرج. Le petit chien arrive devant un beau bâtiment. واش قالوا لنا؟ Le petit chien. إذن Horace شيكون c'est un petit chien. Alors هاد الشخصية اللي قلنا عليها قبيلة، هاد le personnage il s'agit d'un petit chien. Alors le petit chien arrive devant un beau bâtiment. وين حبس؟ حدا أو أمام un bâtiment. Le musée. هذا الباتيمات تاعش تاع لو موزي. الوغ لو موزي ديغيير سي بورت يعني وراء الابواب نتاعه سون غاسومبلي لي زانيمو، يعني غاسومبلي معناها راهم لامين او مجموعين كل الحيوانات. الوغ ديغيير لي بورت تاع واش لي بورت دو موزي سون غاسومبلي لي زانيمو. دو بلو غران او بلو بوتي، من الاكبر إلى الأصغر، يعني من l'animal اللي هو grand حتى l'animal اللي هو petit. Mais le gardien lui dit، يعني le gardien اللي هو الحارس تاع le musée. واش قال الأوراس؟ C'est interdit aux chiens. C'est interdit aux chiens، يعني ممنوع باش يدخلوا les chiens. Alors Horace rentre à la maison، عاوي ولا à la maison تاعه. Il fouille. واش معناتها لو فير فوي؟ معناها راه يبحث. Il fouille les armoires، في كامل les armoires. Il essaie des costumes. هنا بدا يلبس في لي كوستيم، يعني يبدل ويحاول يديغيزي روحه. alors il essaie des costumes de matelot. matelot معناها اللي هما البحارة. de Zorro، شخصية زورو. Apache، شخصية أباش. finalement il choisit les vêtements de son maître، ولكن في الأخير اختار هو باش يلبس les vêtements تاع من de son maître، معناها تاع المعلم نتاعه أو المربي تاعو. c'est le meilleur camouflage. إذن c'est le meilleur camouflage. d'accord. alors camouflage معناها le déguisement. cette fois-ci هذا المرة Horace entre au musée. alors Horace مشى ودخل au musée، معناها نجح ودخل. émerveillé. واش معناتها émerveillé؟ معناها مخلوع، يعني مندهش منبهر. il découvre des animaux étranges. واش لقى des animaux حيوانات غريبة étrange. le long des couloirs، يعني على طول لي couloirs واش لقى؟ عندنا l'ours، عندنا la haine sont alignés. شكون هو l'ours؟ راهم عندنا لا فوتو نتاع l'ours، هذا هو l'ours اللي هو الدب، وليان اللي هو الضبع. هادو لي دو زانيمو واش بيهم؟ ils sont alignés، معناها واحد حدا واحد. لونتيلوب اللي هو هذا يعني الظبية انتيلوب. لونتيلوب ا دي كورن. واش تحمل؟ تحمل دي كورن، عندها يعني قرنين.
لو hibou اللي راه موجود هنا هي البومة. لو hibou pointe son bec. نعرفوا باللي لو hibou اللي هي البومة عندها البيك نتاعها المنقار تاعها جاي مدبب يعني جاي رقيق بزاف. alors pointe son bec. ils ont l'air redoutable et Horace frissonne. alors يعني الشكل نتاعهم avoir l'air قلنا c'est un verbe d'état رانا شفناه في الدروس الماضية. ils ont l'air معناها عندهم الهيئة أو يبدون على هيئة redoutable معناها ما همش جايين يزعقوا. معناها لما شافوا أوغاس اللي هو لو بوتي شيان يعني كل واحد منهم يعني تقريبا كشر على الانياب نتاعه. الوغ واش به أوغاس؟ أوغاس فريسون. فريسون معناتها هنايا يرتعد أو يرجف. إذا هذا هو لو تكست تاعي. غادي نعاود نقراه بطريقة أخرى. الأولى أنا شرحت ولكن غادي نديرو انصامبل لا ليكتور باش التلميذ في المنزل يعرف كيفاش يقرا ووقتاش يحبس. حنا قلنا عندنا لا فراس تاعنا تبدا بالماجيسكول. لازم لما تكون عندي ان بوين نحبس، لما تكون عندي اون فيرغول تاني نحبس شويه، لما يكون عندي اون كيسيون يعني لو ريتم تاع طرح السؤال يختلف عن بقيه الجمل. alors au musée des animaux Horace s'ennuie tout seul à la maison. Et s'il allait au musée? D'un bond, il est dehors. Le petit chien arrive devant un beau bâtiment. Le musée, derrière ses portes, sont rassemblés les animaux du plus grand au plus petit. Mais le gardien lui dit « C'est interdit aux chiens. » Horace rentre à sa maison. Il fouille les armoires et essaie des costumes du matelot, Zorro, Apache. Finalement, il choisit les vêtements de son maître. C'est le meilleur camouflage. Cette fois-ci, Horace entre au musée. Émerveillé, il découvre des animaux étranges. Le long des couloirs, l'ours, la hyène sont alignés. L'antilope a des cornes. Le hibou pointe son bec. Ils ont l'air redoutables. Et Horace frissonne. إذا نرجع هنا بعد لا ليكتور أم عندي هنايا دي كيسيون. عندي نيميرو 2 et numéro 3 et numéro 4. alors écris vrai ou faux sur ton ardoise. هنا نستعمل اللوحة. انتي في المنزل يعني تقدري تخدمي غير بلو كريون نوار عن طريق قلم الرصاص تطرحي له الأسئلة وهو يجاوب عفوا. alors vrai معناتها صحيح، فو معناتها خطأ. alors أول فراس عطاوها لي Horace est un petit chien. Horace est un petit chien. إذا Horace est un petit chien قلناها alors c'est vrai. Ce n'est pas interdit aux chiens. عفوا Horace va au marché. Horace va au marché. قال لك Horace ماشي au marché. هنا c'est faux. Ce n'est pas interdit aux chiens. Ce n'est pas interdit aux chiens. قال لك ليس ممنوع باش يدخلوا لي شيء. هنا c'est faux. Ce sont des animaux étranges. قالوا لنا باللي كاين حيوانات étranges. C'est vrai. Les animaux ont l'air gentil. قال لك les animaux عندهم يعني يبدون على هيئة يعني ظراف وجونتي. لا هنايا c'est faux. alors corrige ce qui est faux. معناها إلا درت خطأ أنت غادي مع الابن تاعك تحاولي باش تصحيله. numéro 4 relis le texte puis réponds. نعاودو تقراو النص ونطرحوا هذه الأسئلة. طرحي على الابن تاعك وشوفي كيفاش يجاوب. alors عندي A quel costume essaie Horace. وين الكوستيم اللي سياه Horace؟ quel costume. حاول التلميذ هو اللي يجاوب أولا ومن بعد إلا ما لقاش أنت تعطيه الإجابة اللي هي لو كوستيم تاع من 200 متر. هو واش سيا لو كوستيم 200 متر. Pourquoi Horace a-t-il choisi le costume de 100 mètres. أولا هنا عفوا في الأ quel costume essaie Horace كامل لي كوستيم اللي قلنا الكوستيم تاع لي ماتلو ومن بعد زورو ومن بعد أباش. D'accord. بعد قلنا finalement le costume 200 mètres. هنا في البي pourquoi Horace a-t-il choisi le costume 200 mètres. علاش خير هو le costume 200 mètres. علاش قلنا باسكو قلنا سي لو ميور كاموفلاج. كان هو أفضل أو أحسن حل. c'est que s'est-il passé cette fois-ci يعني واش صرا بعد اللي سيا هو لو كوستيم 200 متر. alors cette fois-ci alors Horace مكتوب هنا cette fois-ci Horace entre
au musée معناها نجح ودخل au musée. هنا في التمرين رقم 5 قال لك avec ton camarade trouve les mots du texte qui correspond aux images. Quels sont les animaux alignés le long des couloirs؟ وين راهم les animaux alignés au long des couloirs؟ حنا واش قلنا من خلال النص les animaux qui sont alignés شكون هما؟ عندنا l'ours. alors l'ours هو واش غادي يدير؟ غادي يكتب الاسم تاع l'ours هنا. عندنا ايضا لا ين يكتبها هنا. عندنا لانتيلوب يكتبها هنا، وعندنا لو ايبو يكتبه هنايا لتحت. ان شاء الله تكونوا استفدتوا معنا في حصة القراءة. ما تنسوناش بالدعم، ما تنسوناش بالاشتراك، وما تنساوش ايضا الجيم. الى الملتقى، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.